അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ള ബദർ മജ്ലിസിലെ മുഹിബ്ബീങ്ങളെ, ബഹുമാനപ്പെട്ട അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളെ അസ്മാൽ ബദർ ചൊല്ലി ദുആ ചെയ്യുകയാണ്. അൽഹംദുലില്ലാഹ്, ഒരുപാട് ആളുകൾ പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അസ്മാൽ ബദർ ചൊല്ലി ദുആ ചെയ്യുന്നതിന് വലിയ ഇജാബത്തുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് അത് ആരംഭിക്കുകയാണ്. പരിശുദ്ധമായ ഈ റമദാനിൽ 17 ബദരീങ്ങൾ യുദ്ധം ചെയ്ത് ഷഹീദായതും ദീനിന്റെ വിജയമുണ്ടായതും. അൽഹംദുലില്ലാഹ്, അതുകൊണ്ട് തന്നെ പരിശുദ്ധമായ റമദാനിൽ ഇതിന് പ്രത്യേകം ഒരു പുണ്യവും വലിയ ഫളലുമുണ്ട്. അല്ലാഹു നിലക്ക് ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ഇലാ ഹദറത്ത് സയ്യിദിനാ വഹബീബിനാ മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. യസ്മാൽ ബദർ നമുക്ക് ലഭിച്ച മഹാന്മാരുടെ പേരിൽ നമ്മൾ ഇൻഷാ അല്ലാഹ് ഇതിന് ഫാത്തിഹ ഓതുകയാണ്. إلى حضرتي ككل برام ولي الله قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرتي سعيد مسلمين علم أن قدس الله سر العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم إنا نسألك ونتوسل إليك بحبيبك ونبيك سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبي بكر الصديق رضي الله عنه وسيدنا عمر بن الخطاب رضي الله عنه وسيدنا عثمان بن عفان رضي الله عنه وسيدنا علي بن أبي طالب رضي الله عنه وسيدنا طلحة بن عبيد الله رضي الله عنه وسيدنا زبير بن العوام رضي الله عنه وسيدنا سعد بن أبي وقاص رضي الله عنه وسيدنا سعيد بن زيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن بن عوف رضي الله عنه وسيدنا أبي عبيدة بن الجراح رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا خنس رضي الله عنه وسيدنا أرقم رضي الله عنه وسيدنا سعد رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا بجير رضي الله عنه وسيدنا بحات رضي الله عنه وسيدنا براء رضي الله عنه وسيدنا بسبسة رضي الله عنه وسيدنا بشر رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه سيدنا ثعلبة رضي الله عنه سيدنا ثقب رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جبير رضي الله عنه وسيدنا حارث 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 رضي الله عنه وسيدنا حاتم رضي الله عنه وسيدنا حاتم رضي الله عنه وسيدنا حباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حريث رضي الله عنه وسيدنا حسين رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا خارجة رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه سيدنا خالد رضي الله عنه سيدنا خباب رضي الله عنه سيدنا خباب رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه سيدنا خداش رضي الله عنه سيدنا خراش رضي الله عنه وسيدنا خريم رضي الله عنه سيدنا خلاد رضي الله عنه سيدنا خلاد رضي الله عنه وسيدنا خلاد رضي الله عنه سيدنا خلاد رضي الله عنه
وسيدنا خليد رضي الله عنه سيدنا خليفة رضي الله عنه سيدنا خنيس رضي الله عنه وسيدنا خبات رضي الله عنه سيدنا خولي رضي الله عنه سيدنا ذكوان رضي الله عنه وسيدنا ذي الشمالين رضي الله عنه سيدنا راشد رضي الله عنه وسيدنا رافع رضي الله عنه سيدنا رافع رضي الله عنه سيدنا رافع رضي الله عنه وسيدنا رافع رضي الله عنه سيدنا رافع رضي الله عنه وسيدنا ربيعي رضي الله عنه سيدنا ربيع رضي الله عنه سيدنا ربيعة رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا رفعت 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 رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد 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 رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سائب رضي الله عنه رحم الراحماയ الملك الملوك راج سيداയ തമ്പുരാനെ അല്ലാഹുവേ അസ്ഹാബിന്റെ ഉദരിയും ബർക്കത്തും കൊണ്ട് ഞങ്ങൾ ഹലാലായ മുറാദുൽ ഹസനാക്കണേ തമ്പുരാനെ ഖൈർ ബർക്കത്ത് റാഹത്ത് സന്തോഷം നൽകണേ തമ്പുരാനെ എല്ലാ ബലാ മുസീബത്തും കാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പല പ്രയാസങ്ങൾ അറിയിച്ചിട്ടുണ്ട് റബ്ബേ എല്ലാ പ്രയാസം തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഒരു സഹോദരൻ നാളെ UK-യിലേക്ക് ഒരു ഇന്റർവ്യൂ നാളെ നേരിടുകയാണ് റാഹത്ത് നൽകണേ തമ്പുരാനെ മറ്റൊരു സഹോദരി UAE-യിൽ ഒരു ഇന്റർവ്യൂ നേരിടുകയാണ് റാഹത്ത് നൽകണേ തമ്പുരാനെ അവർക്കെല്ലാം സന്തോഷം റാഹത്തും സഹാബുദ്ദീനും ബർക്കത്തുകൊണ്ട് എല്ലാ ഇന്റർവ്യൂ നീ പാസ്സാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ വിവിധങ്ങളായ മുറാദുകൾ അറിയിച്ചവർക്ക് നീ ഖൈറും ബർക്കത്തും സന്തോഷം നൽകണേ തമ്പുരാനെ അല്ലാഹുവേ ഇത് കേൾക്കുന്നവരിലും അല്ലാഹുവേ നീ ഖൈർ നൽകണേ അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യണേ തമ്പുരാനെ برحمتك يا ارحم الراحمين وسيدنا صبرة رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه سيدنا سفيان رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه وسيدنا سليد رضي الله عنه وسيدنا سليم رضي الله عنه سيدنا سليم رضي الله عنه سيدنا سليم رضي الله عنه وسيدنا سليم رضي الله عنه سيدنا سماك رضي الله عنه سيدنا سنان رضي الله عنه سيدنا سنان رضي الله عنه وسيدنا سهل رضي الله عنه سيدنا سهل رضي الله عنه سيدنا سهل رضي الله عنه سيدنا سهل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سواد رضي الله عنه سيدنا سواد رضي الله عنه وسيدنا سويبت رضي الله عنه سيدنا شجاع رضي الله عنه سيدنا شريك رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه سيدنا صبيه رضي الله عنه سيدنا صفوان رضي الله عنه وسيدنا صيفي رضي الله عنه سيدنا سهيم رضي الله عنه سيدنا ضحاك رضي الله عنه سيدنا ضحاك رضي الله عنه سيدنا ضمرة رضي الله عنه سيدنا طفيل رضي الله عنه سيدنا طفيل رضي الله عنه سيدنا طفيل رضي الله عنه وسيدنا طليب رضي الله عنه سيدنا ظهير بن رافع بن عدي رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه وسيدنا عاقل رضي الله عنه وسيدنا عمرو رضي الله عنه سيدنا عمرو رضي الله عنه سيدنا عمرو رضي الله عنه وسيدنا عمرو رضي الله عنه سيدنا عمرو رضي الله عنه سيدنا عمرو رضي الله عنه وسيدنا عمرو رضي الله عنه سيدنا عمرو رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا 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 عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد الرب رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبد السر رضي الله عنه وسيدنا عيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه
وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عتبان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عجلان رضي الله عنه وسيدنا عدي رضي الله عنه وسيدنا عصمة رضي الله عنه وسيدنا عصيمة رضي الله عنه وسيدنا عتية رضي الله عنه وسيدنا عقبة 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 رضي الله عنه وسيدنا عكاشة رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عمرو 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 رضي الله عنه وسيدنا عمير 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 رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه رحم الراحماയ الملك الملوك രാജ സയ്യിദായ തമ്പുരാനെ അല്ലാഹു അസ്ഹാബുൽ ബദരീൻ ബർക്കത്തുകൊണ്ട് കറാമത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ഹലാല മുറാദുൽ ഹസലാക്കണ തമ്പുരാനെ ഖൈർ നൽകണ അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യണ തമ്പുരാനെ എല്ലാ ബലാ മുസീബത്തിനും കാക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ കുടുംബങ്ങൾ ജോലികൾ ബിസിനസ്സിൽ ഏർപ്പാടുകൾ നീ ബർക്കത്ത് ചെയ്യണ തമ്പുരാനെ മക്കൾ ഭാര്യ സന്താനം കുടുംബങ്ങൾ ബർക്കത്ത് ചെയ്യണ തമ്പുരാനെ നാട്ടിലും വിദേശത്തുമായി ജോലി എന്ന് നീ ബർക്കത്ത് ചെയ്യണ തമ്പുരാൻ ലാഫാത്ത് മുസീബത്തിൽ നിന്നും എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്നും അപകടങ്ങളിൽ നിന്നും അപകട മരണങ്ങളിൽ നിന്നും പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളിൽ നിന്നും അവരെ ഞങ്ങൾ കാക്കണേ അല്ലാഹുവേ കാത്തിരക്ഷിക്കണേ അല്ലാഹ് സഹാബിൽ ബദരീങ്ങളെ കാവലുകൊണ്ട് കാക്കണേ റഹ്മാനെ برحمتك يا ارحم الراحمين وسيدنا وائل رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا غنام رضي الله عنه وسيدنا فاكهة رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قتبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا مجدد رضي الله عنه وسيدنا محرر رضي الله عنه وسيدنا محرز رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا بدلاج رضي الله عنه وسيدنا مرثد رضي الله عنه وسيدنا مستح رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه سيدنا الله بن رافع بن عدي رضي الله عنه وسيدنا معاذ رضي الله عنه سيدنا معاذ رضي الله عنه سيدنا معاذ رضي الله عنه وسيدنا معاذ رضي الله عنه سيدنا معاذ رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه رضي الله عنه سيدنا مليل رضي الله عنه وسيدنا منذر رضي الله عنه سيدنا منذر رضي الله عنه سيدنا منذر رضي الله عنه وسيدنا محجان رضي الله عنه سيدنا نضير رضي الله عنه سيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه سيدنا نعمان رضي الله عنه سيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه سيدنا نعمان رضي الله عنه سيدنا نعمان رضي الله عنه سيدنا نعيمان رضي الله عنه وسيدنا نوفل رضي الله عنه سيدنا هاني رضي الله عنه سيدنا حبير رضي الله عنه سيدنا هلال رضي الله عنه وسيدنا واقد رضي الله عنه سيدنا وضقة رضي الله عنه سيدنا ديعانة رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه سيدنا وهب رضي الله عنه سيدنا يزيد رضي الله عنه وسيدنا يزيد رضي الله عنه سيدنا يزيد رضي الله عنه سيدنا يزيد رضي الله عنه سيدنا يزيد رضي الله عنه وسيدنا يزيد رضي الله عنه سيدنا أبي أيوب رضي الله عنه سيدنا أبي العمر رضي الله عنه سيدنا أبي حبة رضي الله عنه وسيدنا أبي حنة رضي الله عنه سيدنا أبي حبيب رضي الله عنه سيدنا أبي حذيفة رضي الله عنه وسيدنا أبي حسن رضي الله عنه سيدنا أبي خارجة رضي الله عنه رحم الراحماയ الملك الملوك രാജ സയ്യിദായ തമ്പുരാനെ അല്ലാഹുവേ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളെ പേരിൽ ചില അസ്മാഉൽ ബദരീ സ്വീകരിക്കണം അല്ലാഹു ഖബൂലാക്കണം അല്ലാഹുവേ ബദരീങ്ങളെ ബർക്കത്തോടെ ഖൈർ നൽകണം അല്ലാഹു ബർക്കത്തിനെ തമ്പുരാനെ എല്ലാ ശർറുകളും സലാമുകളും തമ്പുരാനെ എല്ലാ സിഹറുകളും ബാത്തിലാക്കണേ അല്ലാഹു എല്ലാ കണ്ണൂറുകളും എല്ലാ പൈശാചിക ഉപദ്രവങ്ങളും ഈ കാക്കണേ അല്ലാഹു അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളെ കറാമത്തിന് കാക്കണേ റബ്ബേ ഹാസിദീങ്ങളെ ഹാസിദിനെ തൊട്ട് കാക്കണേ റബ്ബേ എല്ലാ സാഹിര്യങ്ങളും സിഹറൊന്നും കാക്കണേ അല്ലാഹു
എല്ലാ കെട്ടുകളും അഴിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അസ്ഹാബുൽ ബദറിനെ കാവൽ കൊണ്ട് ഇരു ലോകത്ത് ഞാൻ വിജയിപ്പിക്കണേ അല്ലാ. وسيدنا نعيمان رضي الله عنه سيدنا نوفل رضي الله عنه سيدنا هاني رضي الله عنه سيدنا هبير رضي الله عنه وسيدنا هلال رضي الله عنه سيدنا واقد رضي الله عنه سيدنا وداقة رضي الله عنه سيدنا وديعة رضي الله عنه سيدنا وهب رضي الله عنه سيدنا وهب رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه سيدنا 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 زيد رضي الله عنه وسيدنا ابي ايوب رضي الله عنه سيدنا ابي العمر رضي الله عنه سيدنا ابي حبة رضي الله عنه سيدنا ابي حنات رضي الله عنه وسيدنا ابي حبيب رضي الله عنه سيدنا ابي حذيفة رضي الله عنه سيدنا ابي حسن رضي الله عنه سيدنا ابي خارجة رضي الله عنه وسيدنا ابي خلاد رضي الله عنه سيدنا ابي خزيمة رضي الله عنه سيدنا ابي داود رضي الله عنه سيدنا ابي دجانة رضي الله عنه سيدنا ابي صبرة رضي الله عنه سيدنا ابي سليت رضي الله عنه وسيدنا ابي سلمة رضي الله عنه سيدنا ابي سنان رضي الله عنه سيدنا ابي شيخ رضي الله عنه وسيدنا ابي سرمة رضي الله عنه سيدنا ابي ضياح رضي الله عنه سيدنا ابي طلحة رضي الله عنه سيدنا ابي عقيل رضي الله عنه وسيدنا ابي قتادة رضي الله عنه سيدنا ابي قيس رضي الله عنه سيدنا ابي كبشة رضي الله عنه وسيدنا ابي لبابة رضي الله عنه سيدنا ابي مخشي رضي الله عنه سيدنا ابي مرثد رضي الله عنه وسيدنا ابي مسعود رضي الله عنه سيدنا ابي مليل رضي الله عنه سيدنا ابي الهيثم رضي الله عنه وسيدنا ابي اليسر رضي الله عنه وعنهم أن آبائنا أمهاتنا سادنا أزواجنا أولادنا أخواننا أخواتنا من لهم ناق علينا وعليهم أن تغفر ذنوبنا ذنوبهم وتشفي أمراضنا أمراضهم الظاهرة الباطنة والجسية المعنوية وتعافنا وإياهم عافية دائمة تطول حياتنا وحياتهم في طاعتك رضوانك محبتك وخدمة دين الإسلام وخدمة العلم النافع وتوفقنا معهم لصالح الأعمال والأخلاق وأن تجعلنا وإياهم من أوليائك المتقين عبادك الصالحين تضيقنا إياهم حلاوة معرفتك يا أرحم الراحمين. أرحم الراحمين الملك الملوك على سيدنا تنبرنا الله أصحاب بدين بركة الله خير بركة سندوش نلقنا تنبرنا ഞങ്ങൾക്ക് ഹലാല മുറാദ് ഹാസിലാക്കണ തമ്പുരാനെ. അല്ലാഹു ദുആന്റെ ഏൽപ്പിച്ച ഒരുപാട് മുഅ്മിനീൻ മുഅ്മിനാത്തുകൾ അവർക്ക് ഹലാല മുറാദ് ഹാസിലാക്കണ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ ഇത് കാണുന്നവരുടെ എല്ലാ ഖൈറും നൽകല്ല മുറാദ് ഹാസിലാക്കണ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ ഇത് കാണുന്നവർ ഉദ്ദേശിക്കുന്ന എല്ലാ കാര്യങ്ങളും സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ തമ്പുരാനെ. ബദരീങ്ങളെ ബർക്കത്തുൽ റഹ്മാനായ റബ്ബേ എല്ലാ പ്രയാസവും ഞങ്ങൾക്കും അവർക്ക് നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് സാലിഹാ മക്കൾ നൽകണേ തമ്പുരാനെ. വീടില്ലാത്ത വീട് നൽകണേ തമ്പുരാനെ. ഇണകളെ തേടുന്നവർക്ക് അനുയോജ്യമായ ഇണകൾ എത്തിച്ചു കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹു സ്വഹാബിൽ ബദരീങ്ങളെ ബർക്കത്ത് കടങ്ങളുള്ളവർക്ക് ഇത് വിട്ടാനുള്ള വഴികൾ ഉറപ്പാക്കി കൊടുക്കണേ തമ്പുരാനെ. രോഗികൾക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ രോഗങ്ങളും പൂർണ്ണമായി ശിഫ നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ രോഗത്തിന് വേണ്ടി കഴിക്കുന്ന മരുന്നുകൾ ഫലം ചെയ്യുന്നതാക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹ് ബദരീങ്ങളെ കറാമത്തുള്ള എല്ലാ രോഗങ്ങളും ശിഫയാക്കി തരണേ റബ്ബേ റഹ്മാനായ റബ്ബേ. ബദരീങ്ങളെ കറാമത്തുണ്ട് ഞങ്ങൾക്ക് ഒരുപാട് ഖൈറുകൾ നൽകണേ തമ്പുരാനെ. എല്ലാ ഷർറുകളും നീ തട്ടി മാറ്റണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മക്കളൊക്കെ സ്വാലിഹാ മക്കളാക്കി തരണേ തമ്പുരാനെ. അല്ലാഹു ഞങ്ങളിൽ ഞങ്ങൾ കുടുംബങ്ങളിൽ ബർക്കത്തിനെ തമ്പുരാനെ. അല്ലാഹു ഇത് കാണുന്നവരുടെ കുടുംബങ്ങളിൽ ബർക്കത്തിനെ തമ്പുരാനെ. അല്ലാഹു ഇത് കാണുന്നവരും ഇതിനോട് സഹകരിക്കുന്നവർക്കും നീ ഖൈർ നൽകണേ അല്ലാഹ്. ബർക്കത്തിനെ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ കമന്റ് ബോക്സ് ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട് റബ്ബേ അവർക്ക് നീ ഖൈർ നൽകണേ അല്ലാഹ്. ഹലാല മുറാദുകൾ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ തമ്പുരാനെ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين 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 برحمتك يا أرحم الراحمين. صلى الله وسلم على خير الخلق سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بفضله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صل على جميع الأنبياء والمرسلين الحمد لله رب العالمين. إن شاء الله എല്ലാവരും കാണുകയും കമന്റിൽ നിങ്ങളുടെ അഭിപ്രായം രേഖപ്പെടുത്തുകയും നിങ്ങളുടെ മുറാദുകളൊക്കെ എഴുതി അറിയിക്കുകയും ചെയ്യുക. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാ ദിവസവും അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലി ദുആ ചെയ്യുന്നതാണ്. ഇത് അറിയിക്കുന്നവർക്കും അതുപോലെ കാണുന്നവർക്കൊക്കെ ഇൻഷാ അല്ലാഹ് അതിന്റെ ഫലം ഉണ്ടാവും. നല്ല വിശ്വാസത്തോടുകൂടി നിങ്ങൾ കാണുകയും ഇതിനോട് സഹകരിക്കുകയും ചെയ്യുക. അല്ലാഹു തആല തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇത് കാണുന്നവർക്കും ഇതിനോട് സഹകരിക്കുന്നവർക്കും അല്ലാഹു തആല വലിയ ബറക്കത്ത് നൽകുമാറാവട്ടെ. വലിയ ഫലങ്ങൾ അനുഭവങ്ങളുണ്ട്
ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ പറഞ്ഞിട്ട് ഏറ്റി ചെല്ലിയ ആളുകൾക്ക് ഒരുപാട് കാര്യങ്ങൾ സാധിച്ചത് എൻ്റെ അനുഭവമാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു തആല അങ്ങനെ ഏറ്റെടുത്ത് ചെല്ലാനും അല്ലാഹു നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാവട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.